سلام دعني هبلنا كبرات تخطاتلتنا إذا لسان تجاريو لسان تجارو تأمانا أوانون زخون حابريتان خبرات تخطاتلتا أب مقراب تنتف زلا ميديا أيام نشانلنا سبسكرايبر شيرن لايكن بمقبار كتتبابعنا بخوران عدم تكوس زينا نايز علت كم زسعب قريبا لا بأنفت عفار زعتو حيل بالسقنان سقمتن سبر زينا حرام ريت عفار زنبر حيل مفراسو درونات إرتراب معراب تقراي سقمتي كوينات تقراي حتصير كنقبرئينا جنرال تقراي أبالاماتا بتدقاقام زتخايد أخيبا أمارا رحتي دي إفن أمارا رحافانون وصيتون أوروميا بتحت غوزة سراويت أوروما نتسانة جنبار توعل كام زلا زقل زينا حبرات عرب إميريت نأبي أحمد زهبت هزوز تأزاز كبرات تخطاتلتنا نايزي أمن كالو تنزرزر زينا كنسمعكم إنا نمكتتالكم داقيمنا بخبران عدمكم نشانلنا سبسكرايبر شيرن لايك نايترسعون حجنا بزرزرام كاب فلفلاتنا استرخب حبريتا كم زحبرا أبي أحمد عبد على تجرايز جمرة زلا تجديد كم زخون أيوه زقل زلام أبي أحمد حوحة حزب تجراين حدقة سلطانو كم زخونو زأمنن عزيز فرحومن موخانو سبب سلطان بالسجنا زقالت أو حق أنت خوان أتحجب بفتنة زوز لزلا خوينات جن بحبرات عرب إمريت عزيز كم زخون أيوه زنجار زلام حبرات عرب إمريت ني إثيوبيا كسب 15 كسب 30 بليون دولار كم ذهبت بروفيسور هزقائيل غابيسا قليز الله اتا بروفيسور هوران كونفرزيشن ابز قبرك على محتاد كم زقلز حبرات عرب إمريت بالسقنا تطعيما اب مسمر قيح بحرز حسبت بروجكتنا معوات كساب 30 بليون دولار كم ذهبت تحبيرون حبرات عرب إمريت بسعود عرب تشنفا كابيمن كم زتباررت اب سوماليا ون بقداي سومالي لاند مخنيات بوتا استغلقلتن كاب سودان دما تسعيرات بارر كام زلان قليت الله زدما حبرات عرب إمريت حج زلوانا يمود أتم مارسي أبي أحمر تطعيما بالعلة تقراين إيرتران وتهدراو أوبريشن بموساد إيرتران مقوصص آرن أب مسمرك أي بحري درشاك هلوا مقبارن كام زخوانا إتام بوليتيكينياتات أوروما قليت نزي سعيو دما أبي أحمد بالعلة تقرايون تورنا زخفت زلو حوحات نسلطان سقا أسلا زخونات ناب إيرتران زقبرو تهدراو وفر عنقفات كي تخوان النمبر أبز حجوان ناي حبرات عرب إمريت تخرات إيرترا كم زخونات بروفيسور هزقائيل غابيسا يحبر حبرات عرب إمريت إيرترا وشتا معلتات أب تحت غصصر نخطوعل أبي أحمد تأزاز كم زحبتو تمليك عند أوروما قاليس أمالوان أبي أحمد وان تأزاز حبرات عرب إمريت تقبلو خلان إزتاتو ناب تقراي كخطا كوان تقبران سراويت أوروما نتسانة جنبار بحدا معالتت أرح 18 ميليشيات بمقتال سفحت جزءات أوروما كان مستقوط أصارا بوليتيكينيا جوار محمد حزوز وصحاب ريتا يرد أتي استرخب حبريتا وسيخو مسمر موجو حواساون بسراويت أوروما نتسانات جنبار كم ستتحز أيو زقل الزلم قبزبتو الساخي سراويت أوروما نتسانات جنبار زوري عدي ساباي خبا كم زل أيو زقل الزلم تاماسا سالمان قدي أبي أحمد كل لام حراز نبرا سراويتون ناب معراب تقرايز وسدان تخوان حيلفان عبيت كتماتاتي قوزازر كم زلون داتا جنس أي ركاب كلان إزتات سراويت إثيوبيا مس سراويت تقراين مس سراويت إيرتران كواقع نفانون سراويت أوروما نتسانت جنبارن جن اتام ناي كل الملشاتاتن استحيلن يأخل أيامي لزوسان أبي أحمد ملشاتاتن ناي كل استحيلن جن نفانون سراويت أوروما نتسانت جنبارن ككلا خلو سلازي كألم اتان كللات كاب قصصر بالسقنا يوصاكم زلو عيو زنقر زلان أزدما يقوطن أورد بلا يببتوان تقالج كم زبحال تأزاز حبرات عرب إمريت تقبلو تقراين إيرتران مقصار سراويتو انتزمتاكوان أبارات كيلو زركبوان بورغن بفانون سراويت أوروما نتسانت جنبارن كمنتقل كم زخديو زنقر زلان أزا كم زيلون حالوا أبي أحمد معراغب تقراين مكل خالبدو تقراي كبير أورنات مخفات كم استدالوان ببزح حايل سبتا تقايمو ناب تقراين مقتاو كم زفتنن كاوت هدرو فلفلاتنا استرخبا مشتراو حبريتا يرد نزت المبلس أجنان مفشال عبدو تقراي أخل حايل سراويت تقراي زتدالو كوان تخونا بتوسا خوان أب منقل علوتا مرار حسراويت تقراين لعلوتا مرار حفانون تدقاقام أخيبا كم استقبرات قليسون إتا أخيبا كتما اللاماتا كم استخايدة فلفلات زحبرن تخونو كافانو نايركب حزب حلافي كوناريل فانتاون
ካልኦትን ዝተረኸቦን ትኸውን ብወገን ትግራይ ድማ ጀነራል መዲድን ካብ ኣመራርሓ ሕወሓትን ከም ዝተረኸበ እዮም እቶም ፍልፍላት ዝገልጽ ዘለዎም እቲ ኣኼባ ንብዙሕ ዙር ክግበር ከም ዝጸንሐ ዝገለጹ እቶም ፍልፍላት ዋና ዓላምኡ ድማ ሰራዊት ኢትዮጵያ ብደቡብ ትግራይ ማለት እውን በአንፈት ክልል አምሐራን በአንፈት ክልል ዓፋርን መጥቃዕተን ተኸፍት ፋኖ ድማ ብድሕሪት መጥቃዕት በመኽፋት ተልእኾ ሰራዊት ብልጽግና ንኸፈሽልን ስርዓት ብልጽግና ሓቢሮም ንኽኣልዩን ከም ዝኾነ ተፈሊጡ ካብ ደቡብ ትግራይ ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጸ ብሸምሓራ መሬት ዓፋር ተወዲቡ ዝነበረ ዓማጽ ሓይሊ ትግራይ ከም ዝፈረሰ እዩ ዝግለጽ ዘሎ እነ ጀነራል ጻድቃንን ኪርያ ኢብራሂምን ምስቶም ቀደም ክብል ንህዝቢ ትግራይ ዝኸሓደ ኮይኖም ኣብ ልዕሊ ትግራይ ህጹጽ ጦርነት ንኽጅምር ንብልጽግና እናተማሓፀኑ ከም ዝርከቡ ካብ ፍልፍላት 4 ኪሎ ዝተረኸበ ሓበሬታ የረድእ ጀነራል ጻድቃን ኣብ ልዕሊ ትግራይን ኤርትራን ዝጅመር ንዘሎ ኩናት ንኸመርሑ ካብ ዝተመደቡ 7 ኣባላት ዝሓዘት ኮሚቴ ብልጽግና ሓደ ኣባል እንትኸውን ኣብ ልዕሊ ትግራይ ዝግበር ጦርነት ሓጺር ክንገብሮ ኢና ክብል ንብልጽግና ቃል ከም ዝኣተወልን እዚ ቃል ጀነራል ጻድቃን እውን ብቪድዮ መልክዕ ተቐሪጹ ኣብ ማሕበራዊ ሚድያ ከም ዝርከብን ተፈሊጡ ኣሎ ስለዚ ድማ ጀነራል ጻድቃን ጌታቸው ረዳ ወዘተ ምስ ሕወሓት ዘለዎም ቅርሕን ትሕነን ንምፍዳይ ኢሎም ኣብ ጎኒ ብልጽግና ኮይኖም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግማ ጀኖሳይድ ንኽፍጸም ይተሓባበሩ ምህላዎም ታሪክ ዘይርስዖ ጸሊም ታሪክ ይፍጸም ከም ዘለዎ ኩሉ ትግራዋይ ክግንዘቦ ይግባእ ክብሉ ምሁራትና ገለጽ ይርከቦም እዚ ከም ዘይለን ሃለወ ዋና ዓላማ ሕብራት ዓረብ ኤምሬት ሰራዊት ብልጽግና ተጠቒምካ ኤርትራ ምቁጽጻር ምዃኑ ዝተረድኦ መራሕቲ ህግደፍ ሰራዊቶም ስጉምቲ ንኽጅምር ትእዛዝ ከም ዘመሓላለፈ እዩ ዝግለጽ ዘሎ ሰራዊት ኤርትራ ኣብ ምዕራብ ትግራይ ሰሜን ምዕራብ ትግራይ ምብራቕ ትግራይ ክሳብ ዓዲግራትን ዕዳጋ ሓሙስ ኣብ ማእኸላይ ትግራይ ዝተፈላለዩ ከባቢታት ከም ዝርከብ እዩ ዝንገር ዘሎ ፍልፍላት ከም ዝሓበረዎ ኤርትራ ዘመናዊ ናይ ኢራን ድሮናት ዝወነነት እንትትኸውን እተን ድሮናት ናብ ምዕራብ ትግራይ ሓዊሱ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ብምእታው ናይ ስለላ ስራሕቲ እናሰርሓ ከም ዝርከባ እዩ ዝግለጽ ዘሎ ስርዓት ብልጽግና ዘለዎ ድሮናት ተኣማሚኖን ሕብራት ዓረብ ኤምሬትን እስራኤልን ኣብ ጎና ሰሊፎን ብፍላይ ንጉዳይ ትግራይ ኣብ ሓጺር መዓልታት ብምውዳእ ናብ ዓላማ እቲ ኩናት ዝኾነ ስርዓት ህግደፍ ንምእላይ ናብ ኤርትራ ከምርሕ እየን ተበለኳ በቲ ተጻራሪ ወገን እውን ስዑድ ዓረብ ቱርኪ ሱዳን ግብፂ ወዘተ ዝመሳሰለ ሃገራት ስለ ዝተሰለፋን እቲ ውግእ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዓብላላይ ድርሻ ንምሓዝ ዝዓለመ ኣብ መንጎ ክልተ ጉጅለታት ዝግበር ዘሎ ንሕንሕ ስለ ዝኾነን ኣብቲ ኩናት ኣያናይ ጉጅለ ዓብላላይ ኮይኑ ከም ዝወፅእ ስለ ዘይፍለጥ ንጉዳይ ትግራይን ጉዳይ ኤርትራን ትሕት ግምት ምሃብ ከም ዘይከኣል እቶም ሊቃውንቲ ፖለቲካ ዝገልጹ ዘለዉ እዚ ከም ዘይለን ሃለወ ኣብ ግንባር ተከዘ ሓድሽ ኣወዳድባ ሓይልታት ይረአ ከም ዘሎ ፍልፍላትና ካብቲ ግንባር ሓቢራ ኣብ ግንባር ተከዘ ኣብ ከባቢታት ዓዲ ኣሰር ሰራዊት ትግራይን ሰራዊት ኤርትራን በቲ ሓደ ወገን ሰራዊት ብልጽግናን ጽንፈኛ ሓይልታት ኣምሓራን በቲ ካሊእ ወገን ዓሪዶም ኣብ ከቢድ ተፋጠጥ ከም ዝርከቡ እንዳተጸብጸበ ጸኒሑ እዮም ሕጂ ግን ብኽልቲ ኣንፈት በዝሒ ዘለዎ ሰራዊትን ድራዓትን ይጽጋዓ ስለ ዘለዋ ጀምር ዝብል ትእዛዝ ንምቕባል ክልቲአን ወገናት ዝተዳለወ ይመስሉ ክብል ፍልፍልና ካብቲ ግንባር የገልጽ ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለመከታተልኩም ደጊምና ነመስገን ሰላም